جيڪب آباد کان بيورو چيف غلام حسين جکراڻي جي رپورٽ مطابق جيڪب آباد هينڊز پاران يو ايس ايڊ جي سهڪار سان پاڻي جي بل جي ادائيگي بابت seminar government boys Gul Hassan Behrani school ۾ ٿي گذريو. جنهن ۾ شهر جي مختلف شعبن سان تعلق رکندڙ شهرين پاران شرڪت ڪئي وئي. انهيء موقعي تي انتظار حسين ڇلگري، اڳوڻو مرڪزي صدر P T L Miss Khurshid Solangi, D D E O Qamarulnisa Ansari, T E O female doctor Irshad Ahmed Sarki, D H O Muhammad Hassan Lashari, chairman market committee Veerbhan Talreja, D E M hands Muhammad Usman Pathan, councillor Imtiaz Ali, Ghulam Farid, social welfare department head teacher Ashar Augustine Turab Ali, Turab Ali Soomro, civics engagement specialist Abdul Jabbar Khoso, ضلعي صدر پي ٽي ايل ايف ۾ ٻين خطاب ڪندي چيو ته اسين يو ايس ايڊ جا شڪر گذار آهيون جيڪب آباد کي مٺي پاڻي جي اسڪيم ڏني آهي، جيڪب آباد جو عوام مٺي پاڻي لاء ڪيتري عرصي کان مٺي پيئڻ جي پاڻي لاء ترسي رهيو هو. اڳواڻن چيو ته اسان سڀني جيڪب آباد جي رهواسين جو فرض آهي ته بل جي ادائيگي وقت سر ڪيون ته جيئن ميونسپل ڪاميٽي جيڪب آباد مٺي پاڻي واري اسڪيم کي هلائي سگهي، وقت سر مرمت جو ڪم ڪري سگهي، اهو تڏهن ممڪن ٿيندو جڏهن جيڪب آباد جو عوام پاڻي جي مد ۾ بل ذميواري سان ادا ڪندو.